Bonjour à tous, bienvenue sur ma chaîne YouTube. J'espère que vous allez bien. أزول في الأخوانت مرحبا يسكن تاع شانينو أساقيني بغا كنتيد أغرم الحوال ما أغرم سلحشاوش كل يوم نمشي سيقار فوالا سلامة تينا كنتي دي عجبن أغرم أجي الحوال أطاس لي غوساتي قلاني لو أغرم نفيفراس ويخدماس نعناع لوفصول ويخدماس لي بلات أطاس الحشاوشي قلان فوالا كينا ساقيني تيتخدمه سلوفصول كذا النعناع فوالا لي زونيون اي لا مونت فوالا j'ai le sel, une tomate, l'huile d'olive et la semoule moyenne. Voilà, je vais nettoyer les oignons et la menthe. Et je reviens. Voilà, j'ai bien nettoyé les oignons. La menthe aussi. J'enlève que les feuilles. Je prends pas les tiges. هادشي ردمتو الفصلاكي ذا القاق الفصله القاق تالمو ذا رقاق تسدو كلش ما يسعى بصلينا تكسمتي بصلينا تخدمت كان يفراوناكي فوالا je vais couper les oignons. ديوثتني تبعا يدينا خدمة غي دارهم الحوال هاتنا دليلة سلامة أمي تعجب. يزم مستكا كذا مقرض باسكو ثلاث وتالو غتسعدي الغوبو. Voilà, je vais passer tout ça dans le mixeur. Voilà, voilà, j'ai passé les oignons, la menthe au mixeur. لانوي سيرنون ثقطيط dégarni une tomate, voilà, juste une tomate pour donner du goût. Je rajoute un peu de sel, voilà. Là j'ai la semoule moyenne, pareil je mets un peu de sel. L'huile d'olive de préférence. Voilà, on frotte comme ça l'huile avec la semoule. Ensuite الحشاوشي اللي تسعى ثاني كنت دير هوان وكي إذا كي خمرتي تسلو في الصل وكذا هذا النعناع لو يستخدم ثقطيط لو يستخدم لي فلفله قرحان باش تقرح شي طوح. Et on rajoute la semoule à fur et à mesure. Là on rajoute pas l'eau وسنرنا رمان باسكو الفصل يسرح دي ومان. Voilà. Là, j'ai pas rajouté de l'eau. Voilà, je rajoute à fur et à mesure la semoule. استنوم في أولا سلاقل لما تخدم كني تجمع مثل لاباطني ما تجمع لاباطني باين. Voilà.
je rajoute un tout petit peu. Voilà, je ramasse tout. Voilà, là je vais faire deux. جمع مثل دوك تيتجمع مثاكني. فوالا عندنا له 6 مثاقير. فوالا إذا عدت نمسل نرشي طوح بور نشوف لنا اللوح يا تنمسلس العقل. لا ريافني كنود تسلينا راه نروح متكنس العقل. فوالا كي غنكيني ديجا ثنا ري غافاجينا ديال حمو. فوالا ابخي ما تفهم تاتي لي تساققت مليح نغتا زوره انت كني كنت هوا. فوالا كاين حملاتي كيقيس في براس مي مالوغوزمون ذاكيني ولاش في براس. اسمع لو حارت مورت ان شاء الله. لا لكن ثوالمت وسرني غير ميم با غنان البصل نيف كدمان طوماطيش رابي غاستا طوماطيش تبغم تستر نمتي فلفله قرحان ممتاز. فوالا هادي غاداجين ديجا ثاني يحمو. فوالا voilà, je vais faire la cuisson à l'extérieur. Voilà, غاداجين يحمى. باش تحكمي متكاني الغاز وكنو ديت الشيضره يانو من طول حشاوشني غتكون غادي تبغي كنس العقل وباس لو فو. فوالا ها ثانوا غروم الحوال.
Rosiden. Voilà. Accompagne avec l'huile d'olive. فتنزكي هكا كي الزيت يحمر. سلامة la vidéo qui t'a ajouté. Voilà, si cette vidéo vous a plu, n'hésitez pas à liker, à partager et à vous abonner. Et moi je vous dis à très bientôt pour une prochaine vidéo. لا تنسوا تديروا قناة ديال هنا على فيديو نظام ما يبغى ربي يبقى على خير.